كان كاينين بالاربع كاينه ايوا دي لي تالي بون تاعي شي ده شو سي كوا سو لونغاج يونما كي موش بي سوتيان با سي باسكو سا بلاص اي اون بريزون سا بي اي نا با لو دروا ديتر دو اي نوي ا لا سوسيتي سي تان بروبليم دو لا سوسيتي ah oui c'est ça le bien sûr ici notre hadrat ici notre hadrat ici comment tu dois transmettre ton message هذه له الحال ولاد راشد هذا يتسلم امي وكذا يا حبيب سنقرندوني تقضى عندي الغش هذا المسلاين قضى الى غش كتولي تيكوالي كرا لي لايف ذا كيل قال غش هذه لا ربي يلسن علاش كوكوز ذاك سار كينا انك اموا وفي غاس ندير لا ميور بوليتيك يجمع دي ساعات دي اون فراج سنخدع مي ابراس بلوكي ابراس بلوكي أجوف لك يا جماعة أول غوراك أجوف لك أزول أزول تابوتيت هيث مثلا تابوتيت كم دابيتوت ما ننسى عدي تمتي مومو باسكو هاتا هاد سنة العشوز من هاد نتقل هاتا نبارك انتم سعر لا كونيكسيون مي كون ميم السينيال يقوى معليش يا جماعة وغالد دابري ما تسعى لا كونيكسيون مع ما لا كونيكسيون كي خصان تو البيان منو عشرة كونيكسيون كي نبكي زلامي واش شبيط ضرب كتيني صافا سير البيستون وقيلة عقلي في الكوري كيري والله عقلي في الكوري هذا تجي كتسالي هو يض ازولك كما اجوف لك او شو تواك الزول الزول الو اجوف لك كما الزول طول وراك ها كان شي دير بوند تمشي زين دير بوند ورش نيس عرض وجد جميل بين سكو دراري تك دونك شي تصور شي نسحب بزاف لا ولا تولا مكس ديفورمي من الشوال ولا تولا مكس ديفورمي من الشوال النير دو ويغافاكي النير دو ويكاد لاكي دو سورس اوفيسيال طاس تقشيشين اللي تموت من الجزائر اي اخر البوندون لا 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 دي سيني نوار 91 92 93 طاس القبائل وغال نتفرني سي تسعين دي تموت من الجزائر اون جينيرال تا وين تنت ور وين تدك دولار ور وين تنا دو ويكاد لاكي يتحويسن اني طاي اسلاميك ذي ثمرت من الجزائر الرو بذرارك ذي ميس بذرارة يا حبيب ما تشوف في الذرارة هدرا مرتان فور مي يرقزن كرند قذرار بيان سور اكما كي كي بو دير لو كونترار بوتر انفورماسيون تام مال كومبري تام مال كومبري تام مال كومبري مون ميساج هاك تقرا راني كيني افي كاد يقولوا لن ذي الغباء دوران لا ديسيني نوار فوالا لا كان يمشي فيها كاش تساوي لا زرا شو دينا لا زرا سالي ثلاث بسلايط فوالا في كاد لا تهدرا ما الا ظلم استغفر الله ورز الظلم راه كيما نو تا مال كومبليت اللي تفهم هكذا اللي كيلميش بودرار ماذا ذنب هذا مهيز يق توزر ذن سيلانك سيض الحق سيض الحق سيض الحق باسكو بوركوا كوم جي ديجا ديفلوبي سيت تيوري اوباغافون ذغا قيمة ذينا وي تو اريزون ميرسي دو مافوار ريكتيفيي نكذا ركازيك ستعرفت خاطر الا وين تفهم انا كتفهم هذاك الشيني اه نو مي سي با سي با وي تي او كونترير او كونترير جو تو رومارسي دو مافوار دي ميرسي بوكو بيان سور وي كثر الاول بيان سور ياكم سي سا كل يوم سلاح ياسين كل يوم موقت موقت استغنيون الحاجة الدمال سديبون كي رياجي يسي فوي غنى نادي رياجي وان إلا يونا دي رياجي نو سيد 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 سيد
يعني ولا ديار يجي افيك لينير شي فامو وي تورا غاكما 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 تورا توالي لا استراتيجي تمورث تمورث القبائل ترغام لي فامي لا تمتشثن تمتشثن رخان ماشي ديال المثمن با نورمال تولي لو تيرا امشي غال دي تمورث القبائل كيني تشرو تشرو تولي وي زمان الله يركز العجر غنولو ولا ايه هاتوالي تمورث القبائل سمحي سمحي كي نكتفى كيف كي غاوالا كما سوا تمورث القبائل توغال دلي طالبون il faut l'admettre on peut pas on n'a pas le droit de cacher tout ça et tu vois les mecs de l'autre côté اي خدم لي لايف موش لي فيليسيت ومنك مخدم غير لايف تولي غات مثلا ولا قبيليك خدم لي لايف ادناكو ماشي طوح انا نبدل فيك ثيويل انا انزرى شي يضرون ادغلين فلاسن كيف كيف انا سرقمات وي كذاكي توخلق ديوان شتر شكرب وين يدي قدي هضرنا في تموسني شكرب وين يدي قرني القبيله ها في اتونسيون ا توا نو تمي با دون دون لو دونجي الى قاسي درقمن نك جو دي رونسينيمون وي قاد سمحي وين يلول ندير الغباء وتفغى على الغباء قروز يزغن سيديكا الو راه ديوس بارتو لي مويان اكي صار اكي صار اكي شال تيمز اكي اكي مونوبوليزي لو تيرا اكي خدم 5 ريونيون بار جور ان كونغري بار سيمين اكي تباع على ما كيرا من انت فوالا سي سا يمكن يا مون افي يمكن يا مون افي دي جون كي فيغ نيرف لي الهضرة عيد سنة سنسلا قوسن تيليفون ديال راه اصلا وي بيان سور لك ماشي لا ريبوندي سنت ريبوندي نو نو انزورا بار اكزومبل يفوكو كي بوسيون نو سا سي با كي بوسيون سلا دار كي ديفيكسي سلا دار هو كنا تسوفو لو مال في كي ناسي با كيني وبعد ويا من انا كولي لك نو فو با لي سي لا تموت يا لا شونس يلعب كي ديفيكسي وكنا تسوفو المال المال كما المال يتوخدم ديجا خاطر المال يتوخدم منين كيتوخدم من يوات مثلا ودي تمور سي باراي اما كان مقادني يتشوفرين دي تمور القبايل اما نغلى لا رياليتي كاين يجي شوفير بيان افون من كبابا يموت يران ما توالي غير بابا ثنتورا موت نران سام فير ريفولتي كما نو ثورا وي كذا كاين اون دوا كومام اون دوا ترونسميتر الميساج يوات مثلا يو كنا نحسون دا شوثن دا شوثن وي كذا كي خاطر لو كان يساتاك جوست اون سول بيرسون انفهم بلي لا بيرسون يدير يا اخي ذنك هذا اللي كيدير نو بارون بلو مي انا اذا ثلاث موسنين انا اذا الا وين يبغى نديني الحاجه دون لو بون سونس لا كابيلي اذا لينا ثرقمن لي سون كوم سا الوغ راكما او تشوف رايا كي تشوف رايا كي غيجينا الميدان شتاه إذا ميد أودن بيضا لا تسوى ثم ثقي بوريان دي تو سي اون ايتي فيجيلون دوبي 2001 كان هذاك والله اون سرا با دون سيت سيتوياسيون اون سي ليسي فير اون سي ليسي علي تو راه مزاين خلاص تو لو موند دي فورماتي تو لو موند دي سمحي كان هاد السالير كيلكان دوتر فوالا الحق داريون الوقت الار ديال الوقت ديال الوقت ها وي أجوف لك أجوف لك أكما أكو بمش سينمي مرة أقلع صفا أهلا ولا ربي السيني أنا ناس كامل السيني أنا ناس كامل أوه سوا كدر أكما سوا كسيني أليل تشاكوا ذي الله فيريتي بيانسور أنت مرت القبيلة تسيذير ذي المنصنج إيه سمارش بولو عاوت يوفا ناكن ميه فوسيك نايدك ذاني دني غالي انستو ذنو كليك سوسمان ونسي لي سفير عاوي سي ونسي با لي سفير يورا با توسا عقلك ماك سي سامبل اكنا خصها قرب داك الشيء بيان سور درا لا مستفيد شي لي كاوز ربي ولاك شو تخص لارا اه اي ده يا تروح كان دايب يا ما انت ما عرفت لو فيك براد هو ربي او تجنا الناس امي
كوليك شوية كيزة صباح قدري تروح أقرأ كوليك شوية واقي لقمة فراح فراح أما كده وش دينا وليو سيبور بيانتو للدوزاقية دو كليب كيف وصغتي كليب ايه دو كليب ايه دو نوفل شانسون اون كليب تنميرتي كيقمة سلام سلام قرأت كنيفك ليا جاك تلويث راح لي لهنا ألف كوالي ويض صحيح صحيح وين فندق خير هاوي الله غالب الله غالب أقمع جو أتصي قلان اسم حسان كان أقمع أي اسم حسان دنسان أي ونيوان أكا كان دميزوال منورمال ما كل يولد في كرايز أشوف لك أشوف لك ألو وي ألو أشوف لك أشوف لك كما كنت محسيس اتسلل وي اتسلل اتسلل غير ما سمعنيش أشوف لك نشوف لك سمعك سمعني وي أول غورك اتسلل وي وي بغيت كاين نسقسي على ميروج بيان سور نييد نكوني نولي الديسكور هذيك السنوك الديسكور هذيك سميت دابا ميتخي لوغانيزاسيون كيما تقرا لوغانيزاسيون تيروريست داكوغ فوالا نسنوك الديسكور هنا نسنوك الكونكسيون بوليتيك هنا مي سبحان الله نحن نوفرسل الديسكور هنا من بعد فيك الطون فوالا تواز لا كوزينيك تشي عطاك لا Vous attaquez l'organisation gay avec. Il y aura l'ordre du jour. Ah! Tout le temps. Il faut que la question est là, Mazel. Il dit Mazel. Mazel. Donc, ça, c'est pas la deux extrémités. C'est le raquet gay, on m'a tout le temps renversé contre un seul, même si je n'ai jamais soutenu. J'ai jamais soutenu leur position politique. Oui. Même si on a l'un des arguments quand même valables. C'est un des arguments valables, il faut le dire. Par rapport à une telle chose. C'est pour le droit. Au point de voir la question, est-ce que c'est le droit de Guinée de Trinaké Thémothèque? C'est pour ça qu'il y a un truc de vengeance unique envers l'organisation gay, le mouvement gay, au point d'être vous soutenez le Wiki Kakim Nakatoura. Le fatal est de menu Wiki Nakiki. Tout le monde est trop d'une extrémité à l'extrémité au point. Allô. Alors, tu es en train, la première fois, je vais te poser des questions. Là, tu es en train de faire mon jugement et de porter des accusations. Voilà, Yanni, pour juste te rappeler à l'ordre. Tu me poses des questions, non, tu veux faire mon jugement. Je veux juste savoir la chose vraie, exact. Le discours unique. Ça, c'est une question. 360 pour toi. Pour toi, c'est ta vérité. Soutenir le discours, même si le discours indirectement, vous les soutenez carrément. Ah oui, merci. Merci pour ta question. Mais si ma voix du chemin est morte, nous allons que la voix du chemin est morte et tout. Mais pas au point de s'accuser des gens de terroristes, de terroristes. Tu connais rien du tout. Tu es en train d'inventer comme les autres. Tu es en train de dire que des mensonges. Voilà. Et tu es en train de faire mon procès. Présente-moi ta carte. Ben, je vais savoir ce que tu es juge ou tu es procureur. Ça guillouth. D'accord. C'est une évode. Tu as accusé tes frères de terroristes.
j'ai jamais accusé mes frères de terroristes. Si ce n'est ce genre de personnes, ils ne sont pas mes frères. On parle la même langue. En réalité, ce n'est pas mes frères. Pendant 4 ans. D'accord. Poser une question rapide. Et là, mais sincère, réponds-moi, Flas. Les casse-mites tachara, le mouvement, yagi. D'abord, vous allez dans la même pas, ce qui s'est passé. Vu ton langage, vu comment tu parles, Wallah, ma zareda, je mec. Parce que je t'ai analysé en 2 secondes de temps. Moi, je peux pas faire ton jugement. Je les ai accusés de terroristes. D'accord. Je les ai accusés de terroristes parce qu'ils m'ont menacé de mort. Moi, j'ai parlé de terrorisme psychologique, compris les gardes-corps de votre patron, de votre président. D'accord. Je te réponds, monsieur. J'ai le droit de réponse pour tes accusations. Monsieur, pardon. Juste une petite parenthèse, monsieur Amash. Oui, je sais pas. J'ai jamais soutenu le mouvement, d'accord? Je ne suis pas du mouvement. Tu parles avec leurs propos. Je ne suis pas du mouvement. Moi, je l'aime en tant que chanteur. J'aime le combat, c'est berbère, c'est un ftemazir. Mais la position politique, c'est la position politique, c'est Zouarek Dina, je suis contre la position politique. C'est Zouarek Dina, voilà. Je n'ai jamais soutenu le mouvement agi, je ne suis pas du mouvement agi, n'a que la position politique. Sinon, Farhat, je le reconnais comme un grand chanteur qui a milité pour la cause berbère. Mais la position politique, je ne la soutiens pas, je ne l'ai jamais soutenu. Attentivement. Mais t'as porté des accusations sur moi. Vous avez dit le dossier, un dossier n'a aucune connaissance. Ça. Quand j'ai quitté le mouvement, j'ai des preuves jusqu'à maintenant. Ils sont là. J'ai tout gardé dans les archives. J'ai eu plus de 250 000 pages qui ont été créées pour m'abattre avec des mensonges et des accusations et des menaces de mort, compris ces gardes-corps. Compris les gardes-corps de leur président. Il faut déposer plainte. Je ne dépose pas plainte. On est en train de débattre sur un sujet. Ne me donne pas de conseils. J'ai pas besoin de conseils de quelconque. Je suis majeur et vacciné, je sais ce que je fais. Ma voix de porter à plein tête porter. Et que je me donnerai mal ou complètement. Aline Felli, elle te posait une question à Riyad Fellas. Un des ministres du MAC, un cadre du MAC, il a fait un article contre moi. En cette période, il y a un peu de temps, il y a un peu de temps, il y a un peu de temps, يموت en 63 أمير وشيلو en 65 parce que il meurt gagne avec la عسكر الجزائر اسكت تقبل تا كيشيني اوطون كابيل شبث له وراك شبث ثاني ميرسي كي يجزم jusqu'à la dernière goutte de mon sang. Je suis pas avec le pouvoir خشم غرت مورث وما كلاسي كوم نيميرو 2 دو ماك ولا غاسن دي الشاه يا وايي اي جو سوي لا لي كومباتر اي جو سوي لا بور ماكابيلي سن. Les complices du pouvoir, ceux qui sont en train de brûler les Kabylie, je dois les combattre jusqu'au bout. C'est clair, il a dit ma position, elle est comme l'éternelle. Où le chèque n'a qu'il y a. C'est nous qui brûlons la Kabylie. À nous, hein? Regardez, l'un des nègres, c'est un cause à l'heure.
Mais j'ai mon point de vue personnel. Moi, parce que la différence d'intelligence, la différence d'intelligence, c'est bien ça. Moi, j'accuse personne. Cher Harley, les accusations. Cher Harley, qui ne peut faire rien. Allez, venez lire. Non, Zarek Belli. Il y a un clan qui cherche par tous les moyens à déstabiliser la Kabylie. Il y a que la Kabylie qui peut, hein, qui peut faire long feu en Algérie. Contre le système, oui, ça guise Zarer. À Zarer, il y a des gens du système qui cherchent par tous les moyens aussi à faire des coups d'État sur le dos des Kabyles, oui, mais Bachak Dinir, les personnes, j'accuse un kiné des personnes, Bachak Aguidar Baïma, j'accuse personne. Mais Zarer Belli, c'est pas fait au hasard. Ce qui accuse d'autres personnes, c'est le manque d'éducation. On n'a pas le droit d'accuser une personne sur quoi que ce soit, mais on a le droit de poser des questions. Ah ben, tu as, oui, c'est sûr. Voilà. Si vous avez le droit de faire une analyse, voilà. Les choses, oui, ça, oui. Mais on n'a pas le droit d'accuser une personne. Mais qu'est-ce que je me garde de mort? Est-ce que je me garde de mort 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 que كوزميرا انا اثر قابل غير كل اسمك شمارت مول اي سمحه والله لو كنت ناس من ناصر سوا ولا شينيت لو كنت من ناصر سوا يا اي من ناصر دمون راه جي ديبوز بلا ولا ضقمات ولا ضقمه يمكن دوال سبريد من الصح اسمع سمحي اور ديبوزي غير بلانت سمحي كان سمحي يا جماعه سمحي يا جماعه او ديبوزي غير بلانت اروغ لي زاكوزاسيون اي لي انسولت هذا لو كون ديبوزي بلانت الكونفيرمير اش تقارن في اللي جي ديبوز با بلانت الحمد لله توفض حنا مثلا السوق تو لو موند سي C'est quoi cette organisation? Le dernier des derniers des Kabyles aujourd'hui, à destiné de Kenya Hasra, mais c'est ce qu'on a une galabed. La preuve, Mokad, Zikadik Shimi, on a couvert les Hamsas, Starlak à la Kabylie, c'est vrai, il y a plus de 500 de détenus au Nouri Harik. Ils ont compris de quoi il s'agit. C'est que la Kabylie n'a pas besoin d'amis, Roche n'a pas besoin de conseils. C'est vrai, le moment voulu, j'ai dit ce qu'il fallait dire, je ne regrette pas, c'est que de la vérité, aujourd'hui, je suis vraiment très content. Il me fait il a fait ce qu'il a fait. Il a fait ce qu'il a fait. L'Israël pour mettre la haine aux Algériens d'attaquer les Kabyles, de détruire la Kabylie. C'est une politique malsaine, c'est une politique de criminel. D'accord, je dois dénoncer ça en tant que citoyen kabyle, c'est mon droit, parce que moi j'ai toujours dit, je m'adresse au kabyle, je parle pas au nom des kabyles, ça c'est un respect. Il y a personne qui m'a mandaté de parler en son nom. Encore une fois, les filles, tu vois que mes mères, tu vois que mes frères, tu vois que mes jetés, tu vois que mes familles, mais c'est quoi ça, c'est qui de la politique? أتفك ما فوسي وعذاو إيوا كاين هذا غير زديك داك روح هاك الشمر سي كاين سي الخوف أطام هكا تبلوكي هو كاين كتب بلوكي ثم ديريكت وثم تجي غير تقيم دو ما باج سون با انتيريسون هاك الشمر ذاكي هاك الشمر هذا تموت سي الخوف لا ناس إيش كاع تبون لافيو أي شارنو الحمد لله ما يديش كاع نعاس نهيلي في تبون وغلا حاشاك تاوا تمريكا يسن تاوا ديسن الوقت تبون يديش كاع لافيو في تبون وي مي اسمي دغلي مون انترديكسيون دو كيتي التيريتوار بالك المون بروسي فا با تاردي كومونسي اوتون كي نيميرو 2 اطفى بيربيت غلق نيز ولي خلن نسن ماشي قوم ماشي نسن اخاطر سي انا ري قوم ماشي نيز ولي خلن ايتو راه كيسك فوز علي دير سامر شوي جيني وانت سنة لمن وجيني راح كمان كم دكتور عندنا على كنا وجيني ما لا وزت كتر الموف ما جيني سس موتر دروا إن كشيء ما بوزيشن دايار أم سك جي رسبكت الكومبان سبيسفران مرحاتي تو إن خدنا في مزياتي تو في الكومبان يزيد دونتيتر ونسي جي رسبكت ونسي بوزيشن بوليتيك نسي شو بقى شو يكون
مي باو بوانت بوسينا تو على ذا تدور كل وقت يك حكي منهم عطر وقت يمس غاطلي إيش أم نو زورا ما يديني يمس غاطلي ما يديني تدي لك من دير يدس سمحي وريكم موتر قال لك ديال الحبس استخرج من العباد سوق خمس تورتيري نغني وما ينا دي تبسا نغني مسكيني وخشيش ديال ديال لابوليس مش حاله وانا نغني سدي ديزل ويجيني دي مصباطري اي ما تدير يلسن اميش تمور اميش تمور انا درجة انا قصة فيديس ديرو كل باطول اسمحي ايه داكور داكور ساسي تون اكوزاسيون اي ما تدير يلسن اي غرا شعور الانترديكسيون دو كيتي التيريتوارا ايه مير بخطر شيني شيني تولا وزيت تنطر دو تنير الديسكور نسنا عندي ركتما ودو عندي عرفت مثلا شغل التاول ديسكور نسنتني عندي عرفت ماشي 100% يتمشى غير ورسن صافا ديني غير في ليزيسلاميست صافي بغا ديني غير في ليزيسلاميست لا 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 هذا اللي بغيت انت في الديسكور كيف جو توني دو بوفوار انت النيرد اللي اسمح لي جاسومي ريسبونسابيليتي النيرد سامحني ود قرار ينودني غرا ود قرار ينودني غرا نكيني زريغ نكيني زريغ ذا شي يضرون كشبالك وزريغ راك زريغ ذا شي يضرون نك باش كنا دينيغ الفلاني كسرغن ذي العيب اللي ما نغسيت داكور سي با لو لونغاج دو بوفوار كو جو تيان نيونس C'est une accusation à mon frère. Ce qui terrorise le peuple kabyle, c'est leur problème avec l'État. C'est leur problème. N'implique pas les innocents. C'est trop juste et c'est très carré. هذا هو كذا يبغانا نخمن الكيرا انا راه كيوين تخمض الكيرا وكذا البوار انا هو بغانا نغيوين انا هو بغانا كي نخدم نغيو هاد السنة لا ديسيني نوار اكتوالمون دي نوتر فاسون لا كابيليا تعيشي لا ديسيني نوار ابروندو اليسي لا كابيليا سايي لا كابيليا سي كابول اون لو فيو با سور تو لي برون الوغ أبرين كينين هذا الجغل المي هذا الجغل لاد الفري ادفيرسير الفري سيربون الزخل بخام ادقرو او الهر فلان يسرغ لا كابيلي يا لا تقرني سماون او نو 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 سي با جوست سي با جوست سا تيان با لا روت سو لونغاج الله سال ميرسيك يا كما عطيك الصحة سال ميرسيك سال ميرسيك أجيب لك يا جماعة أجيب لك أزول أزول شلوان أجيب لك يا جماعة أزول عميروش أزول القبيل ناغي يدي تحشيش أزولك في اللون هناك ترويث بروية تقول ما دي ظهري خفيز أحقار بمر تلويث بروي عميروش وي اكزاكتومون لا يحمى وسقي يحمى لا يحمى وسقي ايه داينا نتوالي داينا نتوالي اما ردا عدي العاصمة اما ردا عدي المجاهدين اكي اكي افلي كوديس عدين قوك راسل اي يحمى وسقي افافا افريدو يتاوي اوك فلي كود اسي سوي نربع السكينة عدد سكينة الطيق انا تنعني يعني يركزني هكا كلي بارك لي ويسكي في تشيكيا هيدي قالت لي مرتق بيريد ان كان دينا امس لي امس عميروش تنمرزي ويلي كنت حسيت انا القبائل شو مالتها التي مليح مصوري دير كون لاش انت قار شاك ما تعاودي شي دير كون ابار سكو نكونوا مقرارا نكوني انا الذايا اكثر عاد كذا تبدل الكاس دو كون لي قراون فيف لا فرونس فيف لا الجيري اي فيف لا كابيلي ثلاث ثغرات قبل عميروش ثلاث ثغرات قبل ضيع ثلاث ثغرات قبل ضيع الديالي من الصوري قلتي مليح افهم داشي دي قار ثلاث ساعة واي ميت قرامي دنيا بريد عدنا اكلا 55 ميل الحركة السون توس لا توني على بعدين وشنوية ذاين يقوص لعفور ربي عميرو شي موتو قبل هذي الدفع اه وي اكزاكت انا راه ليكي دين انا راه انا راه فما اقلع اقلع
اقري كذا خدام ثورا كتير مون كاقري ذا خدام تزافا روميو اقري الداروة عرفنا كي تقرر كي كي وش ما يجيني لعدي وش هكا انا ربك ما دي الخدمات